gjë në avanda në qenë Uriat News, Boltana Kurdi e Varbashu, dhe spike edhe se rruqe. Qarda të ndarman, gjëherima Kurdistan e Boka Mishlo, u hezin je pege bala fra rejime dorpesh dëkën, u fërrokejnë rejime lehemberi ketiben islami Sheikh Maksud të barandëkën. Asa ishen në Rojava le të tëmër du në vizgëhin partijin Kurdi dhe Grin, u sekretare pëda kësurje dhe bëgje bë alikaria pëjede tështek dënave Rojava e Kurdistani në maja. Pështi vekshandëna rikberia suri gjithan u standënin Gjenefe, Gjivinek Penj Ali dhe serokatia Amerika u Faransa lë Almanja, u Angela Merkel seradana panabarin suri lë Turkija dhe kërë. Le bajare Halebe fërokejnë rejima suri të Haqqeq Maksud ko përranje nështë e gjinë ve kërdën të baran kërje u hata zanin ko hezmarek valatijji brindar ketëne. Hinxedrin Khojahi gjëta Haqqeq Maksud djarë kërën ko fërokejnë rejima suri nafqeja mëzgafta ma'ruf të baran kërën. O lëgori haman gjederan ko dhe anjama të baran edhe shesh valati ko dhe navanda zarok gjë hebun brindar ketën. U avgjira kërën e navanda hivasor ja ta Haqqeq Maksud. U rëvshawan ja tëndërustijji bë amede bashije dane. Le herema Kobani fërrokejnë hefgërtënë në avmetawi khalu qëperin Daesh e le dardura përre qare qozak të baran kërën. Gjederin Khojahi, gjë nafqe e dana zanin ku irode dhe mëzmira së beheda, fërrokejnë hef pejmanian në avmetawi rezek që tejen rekhësna Daesh e le nizi përre qare qozak be hezmarek irishan armash kërën. Kod enjame da hezmarek që ta hatën kështën u hezmarek Gjebel Khanejn Wanji hatën e tek shikandën. Dërbari pëshvequnin dawi lë bajare Qamishlu asajish në riveberia khuasëri ragihandën ko planin nu bu shërri Qamishlu lë bawan heja u asajisha nëhishtia bala fërkhanejn rejime rabën. Fërmandar e gishti je hezën asajish në riveberia khuasër Gjuan Ibrahim lë sër bujerin rojin buri lë Qamishlu dërja hevditënë ka telefizion dhe gotie ko rejime hawl daja ko bala fërin dë shërda bëkar binën lë yekinejn parasëna gëll jepëgë re lë bërwejëke gërtën. Ibrahim amaja kirje ku hezin jepëgë bala fërkhanëja Qamishlu dorpesh kërën u gëf lë rejime xistën, agar bala fërin wan rabën dhe awe warën rukhandën. Dhe dawi edha fërmandare asajishën ashkare kirje ku planin nu lë ba asajishën dërbari shërri rejime lë gjëzire heja. Pishti dërojan lësër agërbësta godë navbëra rejima suri u asajshën rëveberia xhosër lë bajare Qamishlu hatëbu raghandën duh au agërbëst bë tamami këtawarë pratike dhe. Sëroke dëstëja hëndërin dë rëveberia xhosër dhe, Kenan Berekad dë kongërë ki rojnëmavani dhe iroj bajare Qamishluhi bëndin rëkëftëna dë navbëra wan u rejime dë raghandë. Her du Ali li ser van khalan li hef kirine, ama da kariyen ji hef xistina milişeyên berevaniya niştimanî. Dê mehaneyên karmendên hikûmî ji hêla rejîmê ve neyên qutkirin û tu gef li wan nabin li barê kişandina wan bo berên parastina xweser yên rejîmê. Serbestberdana hemû girtiyên ji hêla her du aliyan ve dê rejîm ta'wîdan bide malbatên goziyan li wan bûne di encama tobaranê de. Rejim destewerdan di kar û barên millet û civakê de nake. Rahiştina qedexekirina derketina derve li bajêr û jiyana rojane dê berdewam bibe. Her aliyek dê deverên kontrolkirî ji hêla wan ve di dest wan de bimîne. Ji aliyê xwe ve fermandarê giştiyê hêzên esayişên rêveberiya xweser Ciwan Ibrahim li ser bûyerên rojên bûrî li Qamişlo di daxuyaniyeke televizyonî de got: Rejim hewilda balafiran di şer de bi kar bîne lê yekîneyên parastina gel YPG rê li ber vê yekê girtin û rênedan wan balafiran gohildin. Ibrahim amaja kir guhêzên YPG balafirxaneya Qamişlo dorpêç kiribûn û gef li rejîmê kirin eger balafirên wan rabin dê ew ê werin rûxandin. Sedema yekser ya pevçûnên Qamişlo wiha ji hêla Ciwan Ibrahim ve hate şirovkirin. Rejim ji pişt ve êrişî dewriyek esayîşan kir û di encamê de sê endamên wan hatin kuştin û yên mayî jî hatin girtin.
ابراهیم گفین مزن کرن و گوت گو اگر رژیم وام مرجان پیک نینه اوی برسفه که تند و برفره بدن و دیار کر گو پلانین نو جبو درخستن رژیم و آنجی تکلیم بر رژیم را دهندر قامشلو دهنه و دیده دما بیده ورن ساس کرن. لهیله کدن و درباره پشتگیری و آلیکاری هریما کردستانی با بازار قامشلو ایرو هتراغاندن گو 14 تن جدرمان تندرستیه در درباسی بازار قامشلو ببن. اف لگوری چالکوان کرد ج بازار قامشلو. زنایاری این بیتر درباره روش قامشلو مناسب بکنه ج چالکوان آزاد کالی میوان من در سر یا تلفنی دکک آزاد بخیراتی وی بولتنی روش قامشلو نها چا ویا گلو هین شروع پفچون دوم دکن؟ دنباش کاک عبدو براستی جدو ساعت نیورو ده شر دنافبرا هزین آسایش و هزین یپگی ده و چکدارین براوانی اجتماعی ایگریدای رژیم سوریه هاتن راوستاندن تانها روش لبازار قامش لب تواهی آرامن لهین او آسایش روجاوای کردستان و هزین انتی ترو لخالین خوی گو دور پیچ کرنا مربع الامنی و تاخطی هین لجیخو آمادنه لی ملت و کسایت گو کوچبر بون بازار عامودی و بازار دیری که او خلکان آوت گرم بازار قامشلو و بازار هیدی هیدی ودگره روشا خوی بره و هند کان سوک هاتن وکرن و هند عیاده جی هاتن وکرن بله که که آزاد لهمبری و روشا آرامو لهمبری پلانا کج آلی اصایشا و هاتو برا گیهاندن پرسته کرن که هیزن اصایش و یعنی پگه بالا فرا قامشلو یا رژیم جی دور پیش کرنه گلو آرمان جوه دور پیش کرنه چی عجب لگوری شوپاندنه ته؟ براسی او نه هزین یکی نه پاراستنا گلو هزین آسایش ایگو بلافرگاه قامشلو دور پیش کربون او هزین انتی ترو بو جعالی گنده گرباوی و جعالی تاخ احلیلی دور پیش کربون او لگوری آگاهی گو گهاشت ندستی مجا آسایش روجاوای کردستان ده گو او دور پیش کرن ارمان جاوی سرکه بو گو هن عالیان رژیمت خوستن و بلافر راکن و زندان علای آخن لی هزین انتی ترو ری ندان و بلافرگها گورابن و لویده که تانها آمادنه گو کار کی وسا جالیه رژیم ور کرین و او شر بالیه بلافرگه بر دوام بکن بله تشت کی دجت خوازم شتن اس بکم کک آزاد لهمبری وان علی کرین حریما کردستان کو 14 تن درمان در باس اقامش تو بونه چاوانی در باس بونه و اول کدر بلا بونه براسیل گور آگاهی اینگو گهشت نمیش هریما کردستان عراق ده گو او 14 تون جی درمان درباسی روجاوای کردستان بون او دورا ساعت 12 نیورو ایرو ده او درباس بون لگور آگاهی این موی او بگین انجومن خوجهی یا گریدای انجومن اجتماعی کردی و دری آوی رو وره براف کرن و او هنگ جواجی بگین هیوا سور آ کرد آگو سه روز شر ده دهمان دمه دل ویده که جه شر آماده بو گوا بریندار آسایش بلاف کرد لی مخابن از خوازم تشتکی دورد بیشم گو پرانیا راگاندن و کسی دندر قامش لو ده و گو گوه دان لسر گرتنا سینور گوه ندان و ایریشو بویرین گو قامش لو ده با سینور جروجا یکمین ده بریار جهریما کردستان عراق هاد داین سینور وکریه جنخوشن روجاوای کردستانی و پرانیا بریندار گورو شوانا آوارتب و رو شوانا گران بو او بریندار گیان نخوشخانه ازاخو لویده که جی بدرمان بون بله گلک سپاس جه تر بوان آگاهیان چالکوان آزاد کالج قامشلو گلک سپاس سکرتر پارتی دموکراتی کردستان سوریه سعود المل را گهاندی که باجار قامشلو دبن سیاست پیه دادا بویا وکی هجمار کانتون و تشتک بناوی رجاوه کردستان نمایه
هر وسا الملا ده فیدینا که ده آنی زمان که لقامش لو میلیشین محمد فارس سوتو رو دفاع المدنی لشگرین ارتش سوریا و هیزن پیده هنه و گود که با آلیکاریا پیده تشتکی بناوی رجاوه کردستان نمایه و او بویا عربستان جبر بین پیکرن و کریارن هیزن پیده در حق سیویلین کرده و پیکهاته این عرب لکولان قامش لو جی گلکی پربونه له باجرو کې تل تمره هیزن اسایشن یم بسره و بریه خسری و نویزګهین پارټی دموکراتي کوردستان سوریه یا پارټیا یکتیه کورد به بهانه یو رخصت له با وان تونه یا ګرتنه جدر کی ج پارټی دموکراتي کوردستان سوریه ج اورینت نیوز را دیار کړی کو هیزن لشګریان بسره و بریه خسری و نویزګهین پارټی دموکراتي کوردستان سوریه او پارټیا یکتیه کورد به بهانه یو رخصت له با وان نینه ګرتنه لسر مجارا گرتنا نویزگهین پارتیین کردیج آلیه اسایشن رجاوه کردستانی و مگنگشه بکنه لگل میوان خواه سر کرده در پارتی دموکراتی کردستانی سوریه بریز محمد اسماعیل میوان امنه بریز محمد بخیراتی و بولتن جارا کدنه آستنگی چه دبن درباری مجارا رخصته گونه چیه کن رخصته بگرن و کاری خواهی به سربست بکن حمید تماشغان نیجان و حمید کارمندین اوریان تیوی براستی مثلا رخصت نه موضوع رخصتی ها رکبری کی سیاسی ها دجاتی کی سیاسی ها بر لالیه پارتی دموکراتی کردستان سوریا و انجمن اجتماعی کردی و حمی پیکاتی و نتبا کارنتین انجام داد بولو رولا انجمن لواز ببه انجمن پشتی جه کی گرتی ها دناب جواتا کردی دا پشتی گو جه کی دناب لاغی دناب دولتی دا گرتی ها کاری بو باوری مصداقیت آخو بینه بو طرح پروژه نتبی کردی ان سروان استاد فاضل تنگایج انجمنه و پارتی دموکراتی کردستان را چیکن جبو درفت پیشیاوا بکر ام وقت دمه گوته خواستن یک ریزیا کردی چه به یک هلویستیا کردی چه به ملت ما چاونه ری دشتکی باشه و رابن باکر یارین انتقامی گل سر برگه پارتی دموکراتی کردستان سوریا و مکاتب من تیگرتن دقران و یه انجمن اجتماعی کردی بحجتا رخصتا رخصت او جزانن گل نه دست حالات داره که وقت وکالت رژیم فکر نه دست حالات دار و رخصتش کدی آنیا حتی گو ام رخصت جواب کشینن کنگی دستگاه ملت ما چی بو ریوبری کی هفش چی بو سیاسی اداری عسکری اینگه جهت هایی گو و رخصت حمی خلق و حمی احزاب و جه بستینن نها ند وقت گو درباری دشبری سیاسی رکبری کی سیاسی دجاتی کی بو پروژه نتوی کردی بله برز محمد وهبری لهمبری گرتنا نویزگه نوا روز بروج کاری وجی و قلس به بهر وسا کو جه نویزگه جنمینن و جه چالاکی انجی تنا بل رجاوی کردستان هون و چا و کاری خو به کد پش رجا ده لهمبری گرتنا نویزگهان و کاری تفگر کردی چا و به اد بجیم کاری ما قلس نابه کاری ما لواز جناب گرتن گرتن او فیسان یعنی او مد طاریه ده و زحمتیه ده بربری رژیمه که دکتاتوری خود مش کار کریه و خبات اما راوستان لماوی پینجی و هشت سال خبات اما راوستان دن تفگر سیاسی کردی انجمن اجتماعی کردی و روسا تایبتی پارتی دموکراتی کردستان جهه کی تایبت نرجواتا کردی گرتی از جهه کی دلی ملت کردی گرتی باوری کی ملت ما چی بیا گو دا خوزا پروژه نتوی کردی و حق ملت کردی روا گو قربانی و تنگاوی گو ما دیتی و پیواجه سیاسی دا دلی قناق حمیده کاری ما روش بروش خورتر دبه بهستر دبه باوری ملت ما خورتر دبه اف گرتنا اوفیسی ما همبری بصدین کور و کمبین و نشاطات گو ما کری ایلو جرتی ملت ما در باری بان کسا پشتگری ملت ما جمرا ایگو ملت هبه ما قناعت بها ایگو ملت هبه هر کسی هر کشتی بله برز محمد سکرتر پارتی و برز سعود الملا تشتکی دبیجه یکو تشتکی بناو رجاوه کردستان نمایه جبرکو پیاده عرب آنین رجاوه کردستان عرب بری پیاده لرجاوه کردستان بون اونت یه واطعه که سعود الملا دخوازه تفله هفیه که نو چیه بکه دنابرا تفگرین کردی دا؟ نه والا نه ولی سعود ملا و نه کسی که سرکردهتی انجمن اجتماعی کردی و پارتی دموکراتی کردستان نه خوازه و تبله هفیه چکه ام تخوازن آریشا چاره سر بکن ام تخوازن به حسان دنه که دل راحتی که تخناف جوانت ها کردی ده ام تخوازن براستی کاری که هفبش باوری که پیک و جیان نابینا
پکاتن به دوباره دا نمونه کیش پکوژیانی آشتیا جوکیه و دوباره دا پیدا ببین آبینا کرد و عرب و سریان و کردان و عاشورین و ارمن و مسلمان و مسیحی و ایزیدی و هر کس هم شوازه که راحت سر اصلین باوری به هر کس که باوری به حق ایدی بینه باوری به هبونه ایدی بینه نه جهت اکتنه خوب که دست حالات و ریل بر خلکی دی حمیه خود که محاوله بکه دوباره خو جرد صلات خو بر فراحتر بکر سر حساب آزار خلکی آرامیان خلکی سوکا پاریانان عالمی اما مثلا جهت اکتنه خو بکه دست حالات و ریل بر جهت دی حمیه تنگ بکه جیان بر خلکی تنگ بکه و نخواستم کردک دجمنی مناطق خوب تفکره خوی سیاسی به درفت بر کمل کرده و بر تختور کرد و مهندس کرد و تجار کرد و هر کسی داره دلیل به طنب که الا دریاوی تنی را اولا تشتگی مترسی داره دکتاتوریت هویاوی تنه دکتاتوریت کردی به دکتاتوریت عربی به چه دکتاتوریت به خرابه و شاشه نهوه چه به نه دکتاتوریت که کردی ام قبول دکن یا دکتاتوریت که عربی ام قبول نکن ایگو شواز دکتاتوریه و دلیل به جیان برخل که طنگ بکه امی بیجن اولا تشتکی خرابه که دیم اواجبات کردی تبده پارتین سیاسی تبده کمال انجواکی و روشنبیری تبده دغتکی و بزاوکی بکن بشبو دوش بان کارین کریارین یکتا و یک آلی بردن و برو بکاری هفباش و برو بله ژ قامشلو بریز محمد اسماعیل سرکرده د پارتی دموکراتی کردستان سوریه گالکس پاس بو د مبشداریته د وار سیاسی سوریه د حکومت فرانسی ل سر پیوستیه بر دوامیه دانوستاندن آشتی بو سوریه تکسکر وزیر کار دروی فرانسی جان مارک ایرورک دیار کریه کو حکومت ولاتی وی آماده یا کنگره که آورته بو کریز سوری لدار بخه ایرولیت بانگ لهمو آلی نوانتوی کریه دالسر بر دوامی دانوستاندن جنیفه ین دنابرا ریجیم و رکبریه دا تکز بکن وزیر فرنسی دست نشان کریه که اولگل وزیر دروایی روسی سرگی لاوروف و سروک وی فلادیمیر پوتین آخافتن کریه دا او دانوستاندنان تک نچن لهلا کدنه هات راګهاندن کو جوینه ک پنج آلیل آلمانیا بو چرسری سوری به سرکشه سروک امریکی او یی فرانسی لدار بکوه د جوینه کو له بازار هانوور یی آلمانی لدار بکوه د اف کس آمده بن شیوارمند آلمانی انجلا مرکل سروک امریکی باراک اوباما او یی فرانسی فرانسوا اولاند هر وسا هر دو سروک وزیرن ایتالی ماتیلو رینزی او یی بریتانی دیوید کامیرون جدارین دبلوماسی لسر زار سروک اوباما دیار کرن که دی جوینه دا دی لسر چاره سری و گوهستن سیاسی گنگشه بکرن. هروسا همان جداران را گیهاندیه که اوباما گوتیه باوری به سروک روسی فلادیمیر پوتین دا بو چاره سری کریز سوری نمایه. جالی که درم و دسته یا رکبریه یا دانوستاندنان هیوین خواه ین مزند کنگره یا ولاتین بنداوی عربی لگل بر پرسن امریکی دیار کرد. جیگر سروک دسته یا رکبریه جورج سابرا دریه داخویانیه که در راگیهاندیه که او به هیوین جوین بر پرسن بنداوی عربی لگل بر پرسن امریکی انجام باش و ارینی بو سوریه بده. هروسا صبره ولات روسیا به تکبرین چاره سری سیاسی لسوری توان بار کرد. ده همان دمه دا مزن شانده رکبری بو جنیف محمد علوش آشکره کریه که ریژیم اسد جدو هفته و پلان آگر بسته تکبریه. او همان موسکو یاگو دی روش جهلاوی و هلی و تاریه سوریای روناهی بکه او تاریا گو روسیا بخوا بجداره ده پیدا کرنا ویده. لی بسدما مرجه که دیروکی او بو خودی باندوره که گرنگ ده آزارا ملت سوری ده. ده گفتوگوین جنیف سسی ده. هنجه در جروجنامه یا الشرق الاوسط را دیار کرن گو پلانه که روسی هیه ده گو گفتوگو تیک بچن. او ناکوکی ده هندر رکبری سوری ده چه ببن او بخوا بکوین ده گو ناکوکیین لگر رژیم جبیر بکن. لورا موسکو پیشنیار کرد گوتی مکنو جرگبری سازدکه او دی جپازده کسان پیکوره سسی جدسته یا رگبریه سسی جرگبری هندر سسی یین گوبناوی رگبری کنگره قاهرهی تی ناس کرن لگل رنداقسیس قدری جمیل او دبه گو معاز الخطیب جی حاضر ببه و لگل چند کسایتی اندن یین گو اسد بخوش وان رازیه او سا تی خویا کرن
گود تو جه شانده یا خوکشاندیه آنجی دسته یا رکبریه تونه یا اگر مبستا وزیر در وی روسی پیکوره آرمانجا روسیا جوی تکبرینه اوه گو گفتوگوین لگوری دا خوازن خوال دار بخه و رکبری دوان گفتوگوین دا بشدار نبه و تنه کسایتین لگوری موسکو و رژیم اسد بشدار ببن لگلو تنه روسیا برپرسا وی پلانه یه هلبت برسف نایه جبر گو جیدره کی جه دسته یا رکبریه هلوستا امریکی شرمزار کر و امریکا ج رکبریه خوستیه گو خوفه نکشینن و افدا خواز لگوری نرینا اوباما یه یا گود بیجه دوه چارسری بریا گفتوگوین سیاسی به او دیار دبه گو افدیدار یا امریکان آیجی لورا دیمستورا گود گو روسیا خودی باندوره که مزنه ده دو سیا سوری ده و سرکفتنا گفتوگوین جنیف سسی گریدای دا خوازن روسیه. درباره روش میدانی و پیشتچونی داوی لسوری لروجاوی گندواری همه ی حات را گهاندن که زاروکک ده انجام توپاران ریژیم ده جیان خوش دست دایه. نویزگه را گهاندن یا همه ی دازانین که هزن ریژیم به توپ و چکن گران باجار قلعت المدیق آرمانش کرن. ده انجام ده زاروککی جیان خوش دست دا و هین سویلین دنجی بریدار کتن. جالی که دن و هین چالکوانان دان زانین که ده هیام 48 دمجمیرن بوریدا ایریشین آسیمانی یعن ریژیم بسر گندو با جارن گندوار حمایوا نهاتیه راوستاندن و تانها جبروان اوپراسیونان گلک سیویل بون قربانی. لعنی غوطا رجلاتی شامی و به تایبتی جیل نفچه المرجه شروع پفچون اندنفر ارتش آزاد و رژیم دهیم بردوام دکنه هیزا فیلق رحمان یا بسر ارتش آزاد و راگهانده کل نفچه المرجه هزنوی هجمارک خاله نو لعنی بالا پشتی شرکی دجوار به هزن رژیم را کنترل کرن هروسا همان جدری دازانینه کود انجام و اپریسیون ده بیتری هفده لشکرن رژیم هاتن کشتن و هنتان کو جبلخانه انوان جی هاتن تکشکاندن و تانها اپریسیون انوان لدجی هزن رژیم لحنانی نفچه المرج بردوامن استهداف الدوار ده همان دمه دل روژاوای پارزگاه در آیه ها تراغهاندن که هزنانی باشوری سوریه یه بسر دجبریه و باجارو که اینده کر پشتی پفچونن تون بچکدارن لیوای شهدال یرموک را کنترل کرن هنجه درین لشکری یه ارتش آزاد جنفچه دانزانین کل روژاوای گندوار در آیه او ده هیام 24 دمجمیرن بوریده هزنوان اپریسیون که برفره لدجی خالن لیوای شهدال یرموک یه گریدای رخستنا داعش دست پیکرن همان جیدر آن را گهاندن کوتانه ها ده انجام و اپریسیون ده هزن ارتش آزاد گند و باجاروک نعینده کره خربت بیدار بنده الان و پراسه هم کنترل کرن و هولدان نوان بردوام انتا کوتواهی گندوار در آی کنترل بکن جعالی اکیدن و لباجار دیر زوری یه ده دست رخستنا داشده چافکانی این خوجهی را گهاندن که فروکه این رژیم ده هیام پفچونان ده تاخن سینا و حمیدی به هجمارک ایریش ناسیمانی تو باران کرن لگوری همان چافکانیان که ایرو ده دمجمیرین سبه ده لتاخن سینا و حمیدی شر و پفچونان تون ده نوره هیزن رژیم او چته این رخستنا داشده قومین ده انجام ده هجمارک کشتی و بریندار جهر دوالی هم وکتن و ده هیام پفچونان ده هات دیار کرن کفروک این رژیم عنی انشر به هجمارک ایریشان تو باران کرن چالکوان این باجار دیر ازوری دان زانین کفروک این روسی ده دماشر ده آلی کاری این لشکری و پیدوی این جیانه جبو هیز این رژیم به سر بالا فرخانه ی لشکری یا باجر و آویتن بولتن بردوام علی پشتین از برک جوان توز خرمات و دست دانه چک و لگل پیشمرگان شر لدجی میلیشین حشد شعبید کرد